السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک واجہ براتی اولی سوال کہ آیا عید نمازہ ساری مردم چیزیں وارد کت کھاں یا نہ کھاں، تو منی واجہ عید الاضحیٰ ہے کہ ماشما مشہور مزنی عید، تو آئیے مردم بائدیں کہ ہچ موا نماز اچ بعد ہچ موا تاکہ نماز کہاں ہوتی عید فجر نماز اچ بعد ہچ موارتے اور تاکہ عید نماز کن تو کہ اگر ہوتی جند قربانیہ کشی تما قربانیہ گوشتا چیزیں پچیت ہوا، اگر قربانی نہ کشی تو رندہ نماز اچ بعد دیگه سیوئی دیگه وغیرہ ناشتے کتکا بل نماز اچ بعد نماز ساری باید موا افضل تر شرطر ہمشن کا موا۔ اور کسانی عید کے عید الفطر رمضان عیدیں آئی یا مردم باید نماز ساری ابدانہ نہ یا کلکیا شکنی بوار تو نماز برو کسانی عیدے کے مزن عیدہ باید مردم موا تا نماز نہ کم۔